پاکستان پیپلز پارٹی بلوچستان ءِ سیکرٹری آرگنائزنگ کمیٹی صابر بلوچ ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ پیپلز پارٹی مخلوط حکومت ءِ بارے اتحادی حکومت جیڑہانی دیمپانی۔ آئی گوشتگ بلاول بھٹو ءِ دلگوشی کینال ءِ نیمگ ءَ، انڈسٹری ءَ را آپ ءِ کمی سبب ءَ زند ءِ بازیں دمگ بنجر بیگ ءِ خدشہ ءَ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ بلوچستان ءِ حقانی بابت ءَ گپ جنگ بی، اسمبلی ءَ گپ جنگ ءَ دارگ بی، بلوچ زالبول دزگیر کنگ باں، من ءَ برداشت نہ بی کہ ہاموش بہ ننداں۔ مردم من ءَ گوشاں کہ تو جذباتی فیصلہ کن ئے۔ کوئٹہ ءُ آئی ءِ کش گور ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءَ گیشی بوتگ، چریشی ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار تاجر برادری ہم جنجالانی آماچ ءَ۔ لین ءِ لوڈ شیڈنگ ءَ بیپار اثرمندیں، مہلوک ءِ گوشگ ءَ بل دیگ ءَ ابید کلاکانی کلاک لوڈ شیڈنگ بیگ ءَ۔ یونیورسٹی آف تربت ءَ زمین ءِ روچ ءِ درگت ءَ یک مراگشے برجم دارگ بیتگ۔ اے درگت ءَ وانگ ءُ زانگ ءِ ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ ماڈل نمائش ءُ گرین یوتھ موومنٹ کلب ءِ نیمگ ءَ شارٹ ویڈیو مقابلہ بوتگ۔ یونیورسٹی آف تربت ءِ فیکلٹی آف سوشل سائنس ءِ ڈین ڈاکٹر طاہر حکیم ءَ یوم ارض ءِ افتتاح کتگ۔ بلوچستان سرمایہ کاری بورڈ ءِ وائس چیئرمین بلال خان کاکڑ ءِ سروزیر سیکرٹریٹ ءَ سینیٹر آغا شاہ زیب درانی، ایم پی اے ہدایت الرحمان بلوچ، ترجمان حکومت بلوچستان شاہد رند ءُ شیر خان ناصر ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ بیپاری، معاشی چست ءُ ایر ءُ دیمروی، سرمایہ کاری ءِ نوکیں موہاں چہ سرپدی داتگ۔ بلال خان کاکڑ ءَ گوشتگ، سروزیر میر سرفراز بگٹی صوبہ ءِ بیپاری ماحول ءَ گہتر جوڑ کنگ ءَ اِنت۔ بھارت ءَ آبی ناشرکاری بندات کتگ، دریائے چناب ءُ جہلم ءِ آپ داشتگ۔ بنشون ءِ ردا بھارت ءِ نیمگ ءَ چہ دریائے جہلم ءِ 5000 کیوسک ءُ دریائے چناب ءِ 7000 کیوسک آپ دارگ بیتگ۔ دریائے جہلم ءَ گوستگیں روچ ءَ آپ ءِ بہاؤ 49000 کیوسک بیتگ۔ دریائے جہلم ءَ آپ ءِ بہاؤ 44000 کیوسک ءُ دریائے چناب ءَ گوستگیں روچ ءَ آپ ءِ بہاؤ 29000 کیوسک بیتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءَ گوشتگ کہ سندھ طاس معاہدہ ءِ معطلی کلی جارحیت ءُ خطہ ءِ امن ءِ واستہ سنگین خطرہ اِنت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، بھارت ءِ سندھ طاس معاہدہ معطل کنگ ءِ گام اشتعال انگیز ءُ میان استمانی قوانین ءِ سنگین خلاف ورزی یے۔ شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ معاہدہ ءِ معطلی خطہ ءِ امن ءِ کوشست ءَ سبوتاژ کنگ اِنت۔ بھارت ءَ حکومت پاکستان ءِ سوشل میڈیا اکاؤنٹ بھارت ءَ بلاک کتگ۔ ایشی ءَ چہ پیش بھارت ءَ مقبوضہ کشمیر ءِ دمگ پہلگام ءَ 28 سیل سوادیانی ہلاکت ءَ پد پاکستان ءِ ہلاپ ترندیں گامگیج ءِ جار جتگ ءُ واہگہ اٹاری سیمسر ءَ بند کتگ۔ ایشی ءَ ابید پاکستانیانی بھارتی ویزا رد کتگ ءُ ہندوستان ءَ ہستیں پاکستانی شہریانی 48 کلاک ءَ ملک یل کنگ ءِ فرمان داتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ بھارت ءَ وتی کتگیں گامگیجانی شریں وڑ ءَ پسو رسی۔ بھارت ءِ گورا اگاں شواہد ہست انت گڑا پیش بہ کن، قومی سلامتی کمیٹی ایشی ءِ فیصلہ ءَ کن۔ کراچی ءِ دمگ نیو کراچی سیکٹر 11 ڈی ءَ آروس ءِ مراگش ءَ تیرگواری کنگ بیتگ، چرشی ءِ آسر ءَ چھت ءَ اوشتوکیں جنکے بیران بیتگ۔ ریسکیو حکام ءِ ردا بیران بوتگیں جنک ءِ پجار لائبہ ءِ نام ءَ چہ بیتگ۔ اپوزیشن اتحاد تحریک تحفظ آئین پاکستان ءَ 16 نکاتی پلان ءِ سرا تپاک کتگ۔ دیوان ءَ دیما برگ ءِ واستہ 16 نکاتی پلان ءِ سرا تپاک کنگ ءِ واستہ ہاسیں فیصلہ کنگ بیتگ۔ مشترکہ پریس کانفرنس ءَ صاحبزادہ حامد رضا ءَ گوشتگ، 5 مئی ءَ کراچی ءُ 8 مئی ءَ کوئٹہ ءَ آل پارٹیز کانفرنس توار جنگ بیت۔ صاحبزادہ حامد رضا ءَ 10 مئی ءَ حیدرآباد ءَ جلسہ عام ءِ جار جتگ۔ پی پی ٹی I ءِ سیکرٹری جنرل سلمان اکرم راجہ ءَ گوشتگ، 22 ماہ ءَ چہ بانی ءَ عوام ءَ چہ دیر کنگ ءِ کوشست کنگ بیگ ءَ۔ سیکرٹری جنرل پی ٹی I ءِ گوشگ اِنت، بانی ءَ جیل ءَ اخبار دیگ نہ بیت، بانی پی ٹی I ءَ 6 ماہ ءَ وتی چک ءَ چہ ایوک ءَ دو رند ءَ گپ کنائینگ بیتگ۔ سپاہی ءِ پشت ءَ تیوگیں قوم ہم کوپگ اِنت۔ بانی ءِ لوگی ءِ ہلاپ ہچ وڑیں مقدمہ نیست، بلے انگہ 20 ماہ ءَ چہ جیل ءَ بندیگ اِنت۔ سلمان اکرم راجہ ءَ گوشتگ، من ءَ جیل ءَ چہ 2 میل دور دارگ بیت۔ اے ڈی بی ءَ پاکستان ءِ سماجی تحفظ پروگرام ءِ واستہ 33 کروڑ ڈالر گیشیں امداد ءِ جار جتگ۔ اے ڈی بی ءِ سالانہ رپورٹ سال 2024 ءَ گوشگ بیتگ کہ 33 کروڑ ڈالر ءِ گیشیں امداد ءِ وسیلہ ءَ چک ءُ ورناہاں وانگ ءُ زانگ ءِ واستہ مشروط نقدی دیگ بیت۔ آفت زدہ دمگ ءَ زالبول، ورناہ، جنک چکانی واستہ ہم ہزمت ہوار اَنت۔ پروگرام ءِ وسیلہ ءَ گہتر غذائیت ءِ رسائی ءَ گیشی کنگ بیت۔ پاکستان امریکی خام تیل ءِ درآمد کنگ ءِ سرا سنجیدگی ءَ گوں ہیال ءُ لیکہ کنگ ءَ۔ بنشون ءِ ردا امریکہ ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ سرا 29 درسد ٹیرف ایر کنگ ءِ پیش نظر پاکستان امریکی خام تیل ءِ درآمد کنگ ءِ سرا غور ءُ فکر کنگ ءَ۔ اے درگت ءَ پاکستان وتی تجارتی خسارہ ءِ کم کنگ ءِ واستہ امریکہ ءَ چہ تیل بہا زورگ ءِ شور ءُ سلاہ کنگ ءَ۔ بلوچستان ءِ جنوبی دمگاں گرمیں زور برجاہیں۔ محکمہ موسمیات ءَ مروچی صوبہ ءِ گیشتریں ضلعاں موسم گرم ءُ ہشک بیگ ءَ ابید تیز گوات کشگ ءِ پیشگوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءَ درستاں چہ گیش گرم سبی ءُ تربت ءَ بیتگ، ہمودا کہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 43 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ نوکنڈی ءَ 37 ءُ کوئٹہ ءَ 29 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ تیوگیں ملک ءَ گرمیں زور برجاہیں، جیکب آباد ءَ پارہ 44 ڈگری ءَ سر بیتگ۔ کراچی ءَ ہیٹ ویو ءِ جاور ہلاس بیتگ۔ گرمیں ترندی برجاہیں۔ کراچی ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 43 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ لاڑکانہ، لسبیلہ، مٹھی، دادو، میرپور خاص ءُ شہید بے نظیر آباد ءَ درجہ حرارت 43 ڈگری سینٹی گریڈ بیتگ۔ لاہور ءَ 42، پشاور ءَ 37 ءُ اسلام آباد ءَ 35 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ واشنگٹن ءَ نیدرلینڈ ءِ ملکہ میکسیما ءَ گوں گند ءُ نند کتگ۔ زالبولانی جیڑہانی بابت ءَ گپ تران کتگ۔ ڈیجیٹل رسائی گیش کنگ ءُ ادارہانی نیام ءَ ڈیٹا ءِ موثر تبادلہ ءِ درگت ءَ گپ کتگ۔ گند ءُ نند ءَ I am F, world bank ءِ دیوان ءِ ساتھ ہم بوتگ۔ لکی مروت ءَ درہ تیزو بازار ءِ نزیک ءَ ٹریفک پولیس ءِ موبائل ءِ سرا آئی ای ڈی تراک بیتگ۔ پولیس ءِ ردا تراک ءَ دو مردم ٹپی بیتگ۔ پولیس ءِ گوشگ اِنت ٹپی مردم نزیکیں نادراہجاہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مندی ءِ رجحان اِنت۔ دومی نیمگ ءَ تبادلہ مارکیٹ ءَ ڈالر نہاد ءَ کمی گندگ بیتگ۔ کاروباری ہفتگ ءِ چارمی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ منفی کاروبار بندات بیتگ۔ 100 انڈیکس ءَ بیپار ءِ بندات 2360 پوائنٹ ءِ کمی بیتگ۔ ایشی ءَ پد 100 انڈیکس 114,661 ءِ سطح ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ سندھ ءَ ہیٹ ویو ءِ جاور ہلاس بیتگ، جبکہ پنجاب ءَ گرمیں لہر مھکم اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ زری گوات جزوی بحال بوگ ءَ چہ ہیٹ ویو ءِ جاور ہلاس بیتگ۔ مروچی بیگاہ داں زری گوات سرجم بحال بیگ ءِ گمان اِنت۔ مروچی ءَ چہ شہر ءِ درجہ حرارت ءَ کمی ءِ گمان اِنت۔